ئاپام ھاجىرە روزى. ئاپام ھاجىرە روزى 1970-يىل 1-ئاينىڭ 23-كۈنى ئاقسۇ شەھەرلىك توقسۇ ناھىيەسىدە تۇغۇلغان. كىملىك نومۇرى 6529251970 0123 0029. بۇ پاسپورت فوتوكوپىيىسى. پاسپورت نومۇرى 0920، E0920 1405. ئاپام ئۆزى ئاقسۇ شەھەرلىك توقسۇ ناھىيەسىنىڭ مەدەنىيەت تەنتەربىيە ئىدارىسىدە 20 يىلدىن ئارتۇق بوغالتىرلىق خىزمىتى بىلەن شۇغۇللاندى. 20 يىلدىن ئارتۇق دۆلەت ئۈچۈن خىزمەت قىلدى، ئەمما بىردىنبىر گۇناھى مېنى دۆلەت سىرتىغا چىقىرىپ، ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقىنى. بىرسى ئۆزى 2015-يىل 5-ئايدا ئىستانبۇلغا مېنىڭ قېشىمغا بىر ئاي زىيارەتكە كېلىپ، قېشىمدا تۇرغانلىق سەۋەبىدىن 2017-يىل 6-ئايدا خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن جازا لاگېرىغا ئالدى. 2 يىلغا يېقىن ئۇ ئاشۇ جازا لاگېرىدا قالدى. ئۆتكەن يىل 2019 4-ئايدا ئاپامنى 10 يىللىق كېسىۋەتكىنىنى بىلدىم. بۇ خەۋەرنى ئاڭلىغىنىمغا 4 كۈن بولدى. ئۆيدىكىلەرنىڭ ھېچكىمنىڭ خەۋىرى يوق. خىتاي ھۆكۈمىتى ئائىلەمدىن ھېچكىمگە خەۋەر قىلماي تۇرۇپ، ئۆتكەن يىل 4-ئايدا ئانامنى، ئاپامنى ئاللىقاچان 10 يىللىق كېسىۋېتىپتۇ. بۇ خەۋەرنى ئاڭلاپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن بۇ زۇلۇمغا ئارتۇق سۇسماسلىقىمىز كېرەكلىكىنى چۈشەندىم. چۈنكى يىللاردىن ياقى مەن بۇ ئازابنى ياشاۋاتىمەن. ئاپامغا بىر ئىش بولمىسۇن، مۇشۇنداق بولمىسۇن دەپ چىشىمنى چىشلەپ كەلدىم. ئەمما قورقىدىغان يەردىن ئاللىقاچان ئۆتۈپ كەتكىنىمىزنى كېچىككەن بولساممۇ ھېس قىلدىم. خەلقئارالىق جەمئىيەتنىڭكى، پۈتۈن دۇنيا خەلقىنىڭ